ما بعد ما شفنا لي فيديو اللي دازو شفنا فيهم لي لوفي، شفنا لي différents types de contractions musculaires. دابا غادي نحاولو ما أمكن نشوفو لي نوسيون لا نوسيون d'axe et plan. هادي مهمة بزاف لأنه لي زاكس اي بلان هما علاش كيتبناو لي موفمون articulaires. Donc chaque mouvement articulaire كيدار selon un axe et il balaye un plan. حنا غنوضحو من بعد وغنعطيو دي زيكزامبل باش يكون الأمور كلها هي واضحة. أول حاجة نعرفو شنو هما لي بلان et les axes. Donc غنمشيو مباشرة les plans. Les axes et les plans. Les plans ce sont les positions dans lesquelles il faut se mettre pour regarder une action se dérouler. Les axes, ce sont les lignes imaginaires autour desquelles l'action se déroule. يعني هادو l'action اللي كنهضرو على l'action هي le mouvement de l'articulation. L'image اللي كاينه إلا لاحظتو الوقوف ديال الجسم لي بوم dirigées vers l'avant، يعني الكف ديال اليد متجه للأمام. هذه هي اللي ما يسمى بلا بوزيسيون اناتوميك. هذه هي لا بوزيسيون اناتوميك دو ديبار. لو بلان في ليماج في الصورة اللي كاينين ثلاثة الصور، الصورة اللي على اليسار لو بلان ساجيتال هو اللي كيقسم اليمين من اليسار. هو سي ان بلان دو ديمونسيون كيقسم اليمين من اليسار. ولاكس هو لاكس ترانسفيرسال. لاكس باش نعرف لاكس كيفاش كيقسم لو بلان، هو إلا دورنا لو بلان كيبقى كيدور في نفس لو بلان. إلا دورنا الجسم كيدور في نفس لو بلان. يعني l'axe il s'appelle transversal. Donc le plan sagittal, l'axe transversal. الصورة اللي في الوسط le plan il est transversal و l'axe longitudinal. le plan transversal هو اللي كيقسم الجسم من الفوق، كاين الفوق بوحدو والتحت بوحدو. و l'axe longitudinal إلا لاحظتو إلا دورنا الجسم على l'axe ما كيتحركش لو بلان. إلا سمعتو لشنو قلت راه كنظن واضح. إلا دورنا الجسم على l'axe، si on fait tourner le corps autour de l'axe, le plan ne change pas. يعني il balance pas. Le plan il reste le même. بالنسبة للصورة الثالثة اللي موجودة على اليمين، le plan il est frontal. هذا سهل يتحفظ لأنه كيقسم الجسم ما بين الأمام والوراء. l'axe c'est l'axe sagittal ولا antéro-postérieur. l'axe antéro-postérieur l'axe ديال القدام والوراء. إذا كنظن هو شوية صعيب يتحفظ هادشي، ولكن ماشي مشكل إلا ركزنا نقدروا نعرفوه. دونك قلنا لي زاكس هما هادو. إلا جينا نشوفو غير باش نعطيكم واحد ان بوتي اكزامبل. هانتوما ها الجسم اش من بلان هذا. السؤال كيبقى مطروح، اش من بلان كيكون هذا؟ و لاكس كيل بلان و كيل اكس. دونك لاكس هو و لو بلان هو هذا. نخليو السؤال تتجاوبوا عليه بوحدكم وتعرفوه. إذن
مباشرة غادي نحاولو ندوزو واحد لا نوسيون ديال لي موفمون، يعني لي موفمون articulaires. Les mouvements effectués autour de chacun des axes articulaires portent le nom spécifique au plan d'exécution et par conséquent à l'axe de rotation. نوضحوا هاد النقطة هادي. دابا هاد النقطة شنو كتعني؟ كتعني أنه لي موفمون اللي كيداروا في الجسم autour de chacun des axes articulaires portent le nom spécifique du plan au plan d'exécution et par conséquent à l'axe de rotation. أي mouvement اللي دار في لو كور كيدار autour d'un axe و il balaye يعني كيشطب واحد لو بلان معين. غنعطيو ليكزامبل الاولاني هو ديال لا فليكسيون اكستنسيون. لا فليكسيون اكستنسيون إذن la flexion extension on réserve les termes de flexion تني ou extension baste au mouvement effectué dans le plan sagittal autour de l'axe transversal. حنا غادي نمشيو الديابو ديال لي زاكس. وشنو قلنا؟ فليكسيون اكستنسيون البسط والتاني au mouvement effectué dans le plan sagittal. ياك هادشي اللي كاين. دونك غادي نمشيو نفيريفيو واش effectivement نقلبو على لو بلان sagittal هو هذا. دونك l'action de flexion extension. شنو هي flexion extension؟ إلا شدينا الرجل ودرنا اون فليكسيون اكستنسيون يعني دفعنا الرجل للوراء، فليكسيون اكستنسيون دو جونو يعني دفعنا الرجل للوراء وعاود رديناها. البالاي يعني فعلا كتكون كتشطب لو بلان ساجيتال. ولاكس هاد لاكس اللي كيبان هنا بالازرق الا حطيناه عند الركبه عند الجونو اش كيوقع؟ كيولي هو l'axe de rotation. Donc l'axe devient l'axe de rotation. Donc l'axe de rotation est l'action de balayer le plan sagittal. Ça s'appelle la flexion extension. Donc هنا صحيح. Donc la flexion diminue l'angle entre les deux segments adjacents et l'extension l'augmente. احنا غنعاودو نشوفوها بطريقة أخرى في واحد التمرين في واحد هنا. إذن فليكسيون اكستنسيون دو كود اش كدير؟ قلنا ال diminue l'angle يعني هاد باللغة العربية ما عنديش دابا l'angle يعني l'angle اللي كيتكون ما بين l'avant bras وما بين لو بغا. ملي كندير اون فليكسيون اكستنسيون دو كود كينقص هاد لونغل وكيعاود يتزاد في ليكستنسيون. مسألة عادية واضحة. لو بلان قلنا ساجيتال، غنعاودو نرجعو لهداك لو بلان هو بلان ساجيتال اكس ترانسفيرسال. ولاكس إلا نزلنا لو كود هنا وحطينا l'axe qui passe par l'articulation du coude qui est l'axe transversal. C'est l'axe transversal sur le plan sagittal. L'action de flexion-extension du coude, elle balaye le plan sagittal. يعني صحيح هي غير هذا دابا الكلمات غير احنا إلا الإنسان ركز بشوية على الكلمات راه كنظن أنه العملية غادي تكون واضحة بزاف زعما ما كتبان سهلة.
إذا ندوزو الموفمون الثاني ديال adduction abduction. كنا قلنا adduction شناهي، abduction شناهي، وكنا هضرنا، كنت تكلمت قلت باللي راه il y a des muscles adducteurs و les abducteurs ما كنقولوش، ما كاينينش les abducteurs des muscles abducteurs. le seul muscle اللي يقدر كيدير لاكسيون مي فريمون مينيم، ماشي زعما فريمون abduction ولكن كيدير لاكسيون ديال لابدكسيون هو لو طونسور دو فاسيا لاتال اللي لو موسكل موجود في الجنب ديالنا، يعني كنقولوا لهم لي هانش في الجنب ديال لي هانش. اذا لي زادكتور شنو هي الحركه ديالهم؟ هي تقريب نحو المحور، كيقربوا لا جامب vers le corps. Et les abducteurs ils font l'inverse، كيبعدوا. اش كيديروا؟ se font autour de l'axe sagittal. Donc les mouvements se font autour se font dans le plan frontal. L'action abduction ou adduction كيداروا autour de l'axe sagittal. اجي نفيريفيو، قلنا l'axe sagittal ياك، غنشوفو هنايا. اذا نمشيو للاكس sagittal، هو هذا l'axe sagittal، هو ليماج اللي كاينه على اليمين، ليماج اللي كاينه على اليمين. اذا إلا درنا بعدنا الرجل اليمين أو اليسار، abduction adduction، هاد لاكسيون كتشطب لو بلان فرونتال effectivement autour de l'axe sagittal. يعني صحيح، يعني ملي كنديرو لاكس sagittal في لا هانش، يعني داك لاكسيون elle tourne autour de l'axe sagittal. إذا صحيح فعلا le mouvement d'adduction et abduction se font dans un plan dans l'axe sagittal autour du plan frontal. Et le plan frontal, c'est le plan frontal ou l'axe sagittal. إذا هنا دزنا ندوزو l'action de rotation، les actions ديال les rotations، الدوران. إذا إلا جينا نشوفو les actions ديال la rotation، les rotations autour de l'axe vertical ou longitudinal portent différents noms selon les membres déplacés. Généralement, on va les décrire comme des rotations médiales, ou latérales. Par contre, s'il s'agit de la main, on dira plutôt pronation, supination. Il a une rotation interne ديال le coude, ديال l'épaule, ou rotation externe, نقولوا rotation ديال la hanche، كنقولوا des rotations هكا. وعطاو l'exemple de la supination pronation. شنو هي supination pronation؟ هادو c'est des rotations تاعهم. هادو كنقولوا en supination la paume de la main est visible. يعني ملي كندير يديا بحال كنطلب شي حاجه عفوا، ملي كنهز يديا الكف الفوق سي اون سوبيناسيون. ملي كنقلب الكف ديالي لتحت كتولي بروناسيون. دونك سوبيناسيون بروناسيون. دونك اون سوبيناسيون هي ملي كدور الكف ديالك الفوق كيولي الكف فيزيبل، لا بروناسيون كيولي الكف انفيزيبل. اذا هنا تكلمنا على différentes actions. دائما كنمشيو كنشوفو
par rapport au plan, par rapport à l'axe. Quand on fait une action, un mouvement articulaire, on est obligé de le décrire dans un plan et par rapport à un axe. محور ou le plan. باش نكونوا كنتكلموا فعلا ما يسمى بالبيوميكانيك، التحليل البيوميكانيكي. اذا هنا الى غاية الان غادي نحاولوا نحبسوا هنايا باش ان شاء الله في الفيديو المقبل غادي نتكلموا على لي زاكسيون موتريس ونعطيو جوج ديال لي زيكزامبل. بالنسبه لا سانتور سكابولير لا سانتور بلفيين غادي نوضحوا les différentes phases de l'analyse technique ونعطيو un exemple ونقولوا شنو هما les phases d'une analyse technique ونشوفوا le positionnement ديال l'analyse biomécanique في وسط l'analyse technique. إذا إلى غاية الآن شكرا على التتبع ديالكم، شكرا على التجاوب ديالكم، وكنتمنى تكون الأمور واضحة. إذا ما كانتش واضحة ما عليكم إلا ترسلوا لي واحد الكومنتير أو وأنا مستعد أنني نجاوب معكم في أي وقت. إذا شكرا على التجاوب ديالكم وإلى الفيديو المقبل إن شاء الله.